اساں پاکستانی ہیں۔ میں غریب تھی نہ ساݙے ٻدھے ہتھ نہ ݙیکھو تاں میں ویندا ݙیکھاں۔ تیݙی مرضی ہے، ݙیویں نہ ݙیویں۔ آ منشی صاحب ڳالھ تاں سݨ، منشی صاحب آئے، میݙی ڳالھ تاں سݨ۔ آ منشی صاحب، چا ونڄ ونڄ، پیسے ٹائم تے ݙیݨے، اڳلے وی پچھلے وی، چلو تیݙا منہ نہ نوابیں دا منہ سہی۔ سرکار بھرا، تیݙے تے ساکوں ایہا امید ہے یار۔ او جی نواب صاحب۔ ہاں بھئی منشی۔ الحمدللہ۔ کم کیویں تھیندا پئے؟ شکر ہے مولا دا، حالی تاں ٹھیک تھیندا پئے۔ صحیح ویندا پئے؟ جی ہاں۔ ہے کوئی مسئلہ؟ حالی کوئی مسئلہ کائنی۔ کݙݨ تئیں مکمل تھیسی؟ ہفتہ کھن ݙسیندے پئن، ہفتے کھن وچ کلیئر تھی ویسی۔ چلو بابا، ہمت کرو، ہمت کرو، شاباش۔ نواب صاحب، او وݙے نواب دا حال ݙیو، اوندی طبیعت کیویں؟ اے منشیا، کیا پچھدیں؟ میݙا بھرا تاں جیندیں جی مویا پئے۔ جݙݨ دا اونکوں پتہ چلے نا کہ کے کے غائب ہے، اوندی ہاں کوں لا کے نا، بس کمرے اچ آپ کوں لکائی پئے، نہ کھاوݨ دا ہوش ہے، نہ پیوݨ دا ہوش ہے۔ میں تاں ہݨ ہکا دعا کریندا بھئی جلدی توں جلدی ٹھیک تھیوے، اپݨیاں زمیناں ہر شے سنبھالے۔ میݙی لاہور دی پڑھائی رکی پئی ہے، میں اپݨی پڑھائی مکمل کراں۔ چھوٹے نواب پریشان نہ تھیوو، اللہ کریسی او صحت یاب تھی ویسن، آؤ شکار کھیݙوں۔ ہاں، ڄلو، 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 کھیݙدے پئے۔ پکی ہے نا؟ کیݙی ٻیٹھا؟ کیا، کیا؟ اڄ ول تیکوں گوشت کھویندے آئے ہیں۔ انشاءاللہ۔ او چوری کراݨی، سمݨ تک۔ یار، تھوڑا جیہا سمݨ تاں ݙے یار۔ راجا، راجا، ڳالھ سݨ۔ یار، میں ڳیا تھک، ہوکڑی چھوڑ کے اُݙے ڳیا۔ کجھ لبھے تاں میکوں گھدی ڄلیں، ٹھیک ہے؟ میں سمدا پیا۔ اوئے، اوئے، چل، چوری کراݨی تاں ریسٹ کراݨی تاں۔ اوئے، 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 ڄلدا، ڄلدا، ڄلدا۔ اوئے، ہاں، اوئے۔ دراز کھول، دراز کھول، دراز کھول، جلدی کر۔ میں لکھݨا ہے، اے بلو ٻیٹھے۔ اے کیا ہے، اوئے؟ اوئے یار، اٹھ، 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 دراز کھول، دراز کھول، دراز کھول۔ ݙیکھ، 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 پڑھ، پڑھ، کیا ہے؟ اوئے، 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 ذرا ݙے ݙے سا، چانس۔ پڑھ، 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 پا، پا، نکل، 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 نکل۔ نواب صاحب the phone آیا پئے۔ ہیلو۔ اے نواب صاحب، کم تھیندا پیا، میں ݙیہدا کھڑاں۔ جی سئیں، ہݨے آیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ آیا، آیا۔ ٹھیک ہے۔ او منشیا، منشیا، کتھاں رہ ڳیا میں ہݨ توڑیں؟ کرو نواب صاحب، خیر تاں ہے، کاوڑے کھڑے وے۔ خیر تاں ہے نواب صاحب، کیا تھی ڳئے؟ ہک پتہ کائنی منشیا، زمین دے جو کاغذ چوری تھی ڳئے، رل ڳئے، گم تھی ڳئے، تے پتہ کائنی کہ جیڑھا وݙا نقصان تھی ڳئے۔ اڳے تیݙے وݙے نواب دی طبیعت کتنا خراب ہے، انہیں کوں ایں ڳالھ دا پتہ چلیا تاں ول ڈھیر صدمہ مل ویسی۔ اڳے کے کے صدمے کلے او رلیے پن۔ اے صدمہ ہݨ انہیں کوں کیویں ݙیوں؟ ہے نواب صاحب، میکوں تاں اے ہݨ پتہ لڳدا پئے۔ کیا تھی ڳئے؟ میں تہاݙے نمک دی، تنخواہ میں تہاݙے منشی چوکے دی۔ 2 ݙینہہ دے اندر اندر ایں ٹیبل تے میں کاغذ نہ رکھے، میݙے ناں منشی جٹ کائنی۔ اچھا وے منشیا، تیݙی زبان کوں وی ݙیکھ گھندے ہیں، توں کے تئیں پال سڳدے ہیں کوں۔ پیندی چوری نہیں، میری عزت دا سوال ہے۔ میں 2 ݙینہہ the time ݙتے، 2 ݙینہہ the time. تہاݙے دماغ اچ ہووے۔ جی بھائی جان، کیا کام ہے؟ بھائی جان، پیسے گھنسو؟ کوئی نہ، مفت دا مال ہے۔ مارو، پیسے نہیں۔ او بھائی جان، او بھائی جان، مہربانی کرو، مہربانی کرو، بندہ آ ڳئے، کھا لیا، صبر تاں کرو۔ او کتھاں لے کھادا؟ یار، کوئی نہ یار، کھا گھندے ہیں، کوئی ڳالھ نہیں۔ مہربانی کرو، مہربانی کرو۔ تہاݙا کم تاں ٹھیک ہے، ہݨ سارے کجھ کرو، بکھ لڳی ہے، کجھ منگواؤ ساݙے واسطے وی۔ ہاں ہاں، کیوں نہیں؟ اسی لیے تو یہاں پہ میٹنگ رکھی ہے، کھانے پینے کی ٹینشن مت لو۔ بیٹا، برگر۔ ہاں تو راجہ اور جانو، آج سے تم لوگ دونوں آزاد ہو میری طرف سے۔ مزے مارو، جیو اپنی زندگی جیسی جینا ہے۔ اساں بھائی جان اوہ گھروں پاؤ۔ بیٹھ تاں سہی، بیٹھ تاں سہی۔ اساں تہاݙے نال ہیں، ٹینشن نہ گھنو۔ جانو سچ آہدا پئے، اساں ہݨ آخری دم تک تہاݙے نال ہیں۔ اچھا منشی صاحب، زندگی رہی تاں ولا ملوں۔ ہاں، حالی اساں کوں امپورٹنٹ کم، اساں اݙے ہی پئے ویندے۔ بندے اتھوں دن، میں اڄے ہی پریشان تھیا ودا۔ کتنے ݙینہہ تھی ڳئن، راجہ تے جانو نظر نہیں آندے پئے۔ کیا تھی ڳئے پتہ نہیں۔ اڳے تاں ہک منٹ ہی نہ رہندے ہن میرے بغیر۔ کوئی غلط راہ تے تاں نہیں چلے ڳئے۔ خیر، میں اڄ پتہ کریندا۔ مٹھو تیݙا ناں ہے؟ جی ہاں۔ حکم کرو سئیں، کیویں آئے وے؟ راجہ تے جانو کتھاں؟ خیر ہے؟ تیکوں پتہ کائنی، نوابیں دے زمین دے کاغذات چوری تھی ڳئن۔ بھلا؟ میکوں انہاں تے شک ہے۔ اوئے منشی، زبان سنبھال تے ڳالھ کر، کیندے اتے ڳالھ کریندا کھڑیں توں؟ تیکوں پتہ ہے، چھوٹے جیہے ہن تے میں انہیں کوں پالݨ پیاں۔ توں اے ڳالھ کیتی کیویں ہے؟ اور میکوں انہیں اتے اپݨے توں وی زیادہ اعتبار ہے۔ ساݙے کول کوئی فالتو ٹائم کائنی، کوئی ڳالھ ہے تاں آیا ہے۔ مٹھو خان، تیݙا یقین اپݨی جا تے، اے کم تھی چکے۔ میݙا ناں ہے منشی جٹ، توں میݙی امداد کر نہ کر، جتھاں میکوں ٹکر پئے میں کڈھ گھنساں انہیں دا وٹ۔ چل بھئی اڄ۔ ہاں ہاں، میں تہاکوں ݙیکھ گھنساں۔ چلو ٹھیک ہے۔ کتھے ہے؟ پپو بھائی رو۔ کیڑھا پپو ہے؟ سارا چہرہ خراب نہیں۔ پپو بھائی اپݨا دوست ہے۔ پپو ہے۔ میں ڄاݨدا کائنی کیڑھا پپو۔ یار، پپو بھائی کوں کائنی ڄاݨدا؟ ایہو پتہ تاں ݙتے سی سب۔ شوکا۔ جی سائیں۔ جانو، کیسا لگا تمہیں یہ گھر؟ یہ سب تمہارا ہے، تمہارے لیے۔ اس میں حیرانی والی کون سی بات ہے؟ سچی تو کہہ رہا ہوں، یہ چیز سب کچھ تمہارا ہی ہے۔ سب کجھ ساݙا ہے تاں اساں ول ݙیکھ سڳدے ہیں، اجازت ہے ساکوں ݙیکھݨ دی؟ بالکل، بالکل، کیوں نہیں؟ ہاں، ہاں، ݙٹھی آ، ݙٹھی آ، میں اتھے ہی ٻیٹھاں۔ تیری خوشبو اور تیری سانسیں۔ وݙے نواب دی تصویر کے کے نال، اے نہیں تھی سڳدا ہے، اے نہیں تھی سڳدا۔ شاکا بھرا، شاکا بھرا، ہک ڳالھ تاں ݙس میکوں۔ کیا ڳالھ ہے؟ اے نواب تے پپو بھائی دا کیا تعلق ہے؟ کیڑھا پپو ہے؟ کیہاں چیتا کیتی کھڑے ہو توں؟ یار، میݙی کوئی شے سمجھ اچ نہیں آندی پئی۔ ایہو جیڑھا سامݨے فون سݨدا کھڑے، ایندا تاں تعلق کیا ہے ایندا نواب دے نال؟ توں کدے؟ ایݙی چھوڑ، توں کیا کرݨ آیا کھڑیں؟ او میݙا تاں گھر ہے۔ اوئے میݙی تاں نوکری اوئے۔ کیتی نوکری تیری؟ اے کپکیر چائی کھڑاں، جتھاں میں دیگاں پکاوݨ آیا کھڑاں۔ میں گن مین ہاں، گن مین۔ او ول تاں اپݨا بھرا ہے، بھرا۔ ہٹ، ہٹ، کوئی بھرا شرا کائنی توں، رہو۔ یار، تیکوں کیا تھی ڳیا؟ کوئی نئیں نئیں۔ یار، توں اپݨا یار ہے یار۔ کوئی یار دار کائنی، پرو۔ یار، توں تاں ڳالھ ہی نہیں سݨدا نا۔ پرو، پرو۔ اچھا یار، میں پچھ، کیا ڳالھ ݙساں؟ یار، میں اتنی دیر تھی ڳئی پریشان۔ میکوں ایہو ݙسا، اے جیڑھا پپو بھائی ہے، اے اصل دے وچ ہے کون؟ میݙا چیتا گھمیا ویندے یار۔ میں اڳے او اتے ہک بندہ کھڑے، اوندے کولوں پچھے میں شاکا بھرا، اوں میکوں نہیں ݙسا۔ توں مہربانی کر میکوں ݙسا۔ میکوں تاں اے لڳدے اوہو کے کے ہے جیندے صدمے دے وچ نواب دوچار تھیا۔ کے کے ہووے یا پپو بھائی، تیکوں تاں پیسے ݙتے، توں کھا پی، عیاشی کر۔ تیکوں کیا کے کے نال پپو نال؟ ہݨ ݙیکھ، کے کے کون ہے؟ بھائی بنایا تھا میں نے تجھے بھائی، اور تو آستین کا سانپ نکلا۔ کے کے دی مرݨ دی اطلاع آوݨا، نواب صاحب دا صدمے توں دوچار تھیوݨا، چھوٹے نواب دی پڑھائی دا ستیاناس تھیوݨا، تے ساݙے اتے اچانک مہربان تھیوݨا، تے نوٹیں دی بارش کرݨا۔ میکوں یقین ہے کہیں سازش کوں گھٹ ڳئے۔ کھل ڳن کے کے، کھل ڳن۔ تے اتنا ماریں جتنا برداشت کر سڳیں۔ میݙا یار آوݨ والا ہوسی، میکوں بچویسی، میکوں زندہ نہ چھوڑیں، جے اگر اپݨی سلامتی چاہندیں تاں۔ دوستوں کو تو جب پتہ لگے گا نا، جب تو یہاں سے زندہ جائے گا، کے کے کی گرفت سے کوئی نہیں بھاگ سکا، تو تو کون سے کھیت کی مولی ہے؟ اے جانو، اے جانو، تیں کیا کھٹے وئی زندگی تے، کیا کھٹے یار، میکوں کلہا کر ڳئی یار۔ اے جانو، اے جانو، میکوں کلہا رول ڳئی یار، میں کتھے ونڄاں، اے جانو، اے جانو۔ یار، میں کلہا چھوڑ ڳئی، میں کتھے ونڄاں جانو؟ اے، میں کتھے ونڄاں جانو؟ کلہا میکوں چھوڑ ڳئی یار۔ ہݨ میکوں صرف مٹھو بھائی بچا سڳدے، ٻیا میکوں کوئی نہیں بچا سڳدا۔ میکوں مٹھو بھائی بچا سڳدے، ٻیا کوئی کجھ نہیں بچا سڳدا۔ مٹھو بھائی بچا سڳدے، مٹھو بھائی۔ تاں لبھدے ودے ہاسے۔ بھائی کیوں ہوا؟ میں کیا کیتا ہے؟ میں کیوں لبھدے ودے بھائی؟ تیݙا ݙوجھا یار کتھے ہے؟ اوئے، اوئے میرے یار تاں نہ پچھ اوئے۔ میرے یار میکوں کلہا کر ڳئے اوئے، میرے یار میکوں چھوڑ ڳئے اوئے۔ اوئے میرے یار میکوں چھوڑ ڳئے اوئے۔ چھوڑو اوئے میکوں۔ چھوڑو۔ میں آیا، ہک منٹ، میں ہک منٹ چ آیا۔ ہاں اوئے۔ نواب صاحب، اے چور ہے، چور ہے۔ اوئے۔ تیری اے جتنا جرأت، توں نوابی دیاں چوریاں کرݨ پئے؟ ہک منٹ میری ڳالھ سݨو، ہک منٹ۔ اوندے بعد جو حشر میرا کرا ہے، میرا کرا ہے۔ میکوں مہربانی کرو۔ یار، بک، جیڑھا کجھ بکݨی جلدی بک۔ عادل بھائی، انہاں کولوں سکیچ پچھو، بݨیندے آؤ، میں اوں بندے کوں چھوڑݨا کائنی۔ ٹھیک ہے۔ ایہو بندہ ہے، ایہو، ایہو، ایہو۔ میکوں پہلے ہی شک ہئی، اے کم کے کے ہی کر سڳدے۔ اپݨے ہی دشمن بݨدے ہوندے۔ تیݙی وجہ توں کے کے، تیݙی وجہ توں میݙا بھرا ایں حالت دے وچ ہے۔ تیکوں کائنا چھوڑیساں میں، آندا پیاں، آندا پیاں میں۔